اے زانگ بیت کہ انسان ءِ فطرت ءِ تہا زیمر یا خوبصورتی رد و بند ہست انت۔ تو ہمے وڑا بلوچی بہ بی یا اے دگہ قومانی زیمر بہ باں، تو لازم آہانی وتی ضرورت، وتی لوٹ و گزر بوتگ۔ تو ہمے وڑا بلوچی زیمر ہم ہمے گیشتریں کلاسیکل شاعری ءَ چہ در اتکا یا شاعری داستاناں، تو آ شاعری داستان ہم بلائیں واقعات، قصہ، انچیں اندازے ءَ بیان کنگ بوتگ کہ تو آہانی توکا مکالمہ بوتا، گپ و تران بوتا، ہمے گپ و تران مختلفیں خوبصورت رنگا بیان کتگ۔ پدا نظمیہ دروشم بوتا داستان ءِ توکا، نظمیہ دروشم ءِ توکا آئی توکا ندارہ کشی بوتا، علاقہ، دمگ، آئی ءِ پدر و ظاہر بوتگاں۔ تو بلوچی عشقی داستان بواں یا جنگی داستان بواں، سک باز اَں۔ ما اگاں لہتیں داستان ءِ نام ءَ بگریں تو للہ و گرہناز ءِ داستان ایں، امل و مہگنج ایں، سیمک و نتا، مست و سمو، دوستین و شیرین، آنی و شے مرید، ہمے وڑا جنگی شعر آنی بچارے رند و لاشار سیساری جنگ بیت، و بیبگرے بہ بیت، بیبگر رند ءِ، و ہمے وڑا بالاچ ءِ بہ بیت۔ تو اے مزنیں داستان ءِ توکا مزاحمتی رنگ ہم استیں، اینگا شعری دروشم استیں۔ تو اے درو قصہاں، دراجیں واقعاتاں کہ ہما لبز، خوبصورتیں لبزاں کماہگ بوتگاں و کارمرز کنگ بوتگاں۔ پدا پیش زمانگ ءَ پہلوان کہ نشتگاں دیوان ءَ، پرچہ کہ آ وقت ءَ، آ زمانگ ءَ مردمانی کرا وہد باز بوتا، تو وہد گوازینگ ءِ واسطہ پہلوان لوٹائینتگاں، تو آہاں اے داستان گوشتگاں وتی شعری دروشم ءَ یا سازی دروشم ءَ گوشتگاں یا وت اعلان کتگاں۔ پدا اے دگہ نندوکیں مردماں باز گل و شادمان بوتگاں، گوش داشتا، پرچہ کہ آہانی توکا وشی بوتا، آہانی توکا قصہ ای بوتا، قصہ گوش داروگ ہر بنی آدم ءَ وش بی، شعری رنگا بوتا۔ تو ہمے خاطرا گوشیں کہ اے داستان توکا یک مزنیں سرورے بوتا، مزنیں وشی بوتا۔ تو اے داستان، گیشتریں داستان مئے 15می کرن ءَ چہ بندات بوتگاں۔ پدا ملائی دور ءَ ہم بازیں واقعات بوتا، پدا انگریزانی دوران ءَ۔ تو بازیں حوالہ اگاں چارگ بیت کہ اے داستان ءِ توکا بلوچستان ءِ فطرت، بلوچستان ءِ نفسیات، بلوچستان ءِ قدرت، بلوچستان ءِ عکس ظاہر بوتا۔ شرپداراں، مجلس دیما نوں گپ دیما روگا انت تو اے وڑا شرپداراں ما زیمر روگا رویں، مئے پروڈیوسر منظور ترین ءَ شہباز قلندر ءِ حوالہ یک سوتے تیار کتا، پرچہ کہ مئے موضوع سوت ءِ بابت ءَ ایں، سوت ءَ پدا گوش داریں تو پدا مجلس ءَ دیما بریں۔ منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، منی ایمان دل ءِ در، منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر۔ دم دم دم، دمادم قلندر، دم دم دم، دمادم قلندر، دمادم، دمادم، دمادم قلندر، دم دمادم قلندر، دم دمادم، دم دمادم قلندر، دم دمادم۔ لال شہباز ما فدائیں، تئی دیدار مئے دلائیں۔ مست قلندر جھولیلال، مست قلندر جھولیلال۔ لال شہباز ما فدائیں، تئی دیدار مئے دلائیں۔ لال شہباز ما فدائیں، تئی دیدار مئے دلائیں۔ پہ تو قربان منی سر، پہ تو قربان منی سر، لال شہباز قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، منی ایمان دل ءِ در، لال شہباز قلندر، منی ایمان دل ءِ در، منی ایمان دل ءِ در، لال شہباز قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر۔ دم دم دم، دمادم۔ توار دول لغارا، لال شاہ باب دیارا، توار دول لغارا۔ رحمتانی بتا جمبر، رحمتانی بتا جمبر، لال شہباز قلندر، دما دم مست قلندر، سخی لجپال قلندر، دما دم مست قلندر، سخی لجپال قلندر، منی ایمان دلے در، لال شہباز قلندر، منی ایمان دلے در، منی ایمان دلے در، لال شہباز قلندر، دما دم مست قلندر، سخی لجپال قلندر، دما دم مست قلندر، سخی لجپال قلندر۔ دم دم دم، دما دم قلندر، دم دم دم، دما دم قلندر، دما دم، دما دم، دما دم قلندر، دم دما دم قلندر، دم دما دم، دم دما دم قلندر، دم دم۔ جی شرپداراں، یک وش سوتے لیاقت عابد توار اش کت۔ لیاقت عابد تعلق چہ خاران ءَ۔ ہمے وڑا زیمر ءِ بابت ءَ مروچی مجلس کتا، پدا بلوچستان ءِ ہر دمگ کہ استیں، آ وتی زیمر ءِ حوالہ ءَ، وتی گالوار ءِ حوالہ ءَ، وتی زبان ءِ حوالہ ءَ باز خوبصورت ایں۔ تو ما نہ گوشیں کہ پلاں علاقہ ءِ یا دمگ ءِ گالوار خراب ایں یا بد ایں، وش نہ ایں۔ ہر کسی وتی یک خوبصورتی، وتی عکس ایں۔ آئی ءِ زبان ءِ گپ و مجلس بہ بی یا شعر بہ باں، تو ہمے وڑا دالبندن بہ بی، چاگی بہ بی، خاران بہ بی، مکران بہ بی، او پدا رودرتکی بلوچستان بہ بی، او کوہلو، او ڈیرہ بگٹی، او سبی، او اے دگہ وتی جاگہ۔ تو لازم اے ہر علاقہ وتی دمگ ءِ وتی عکس ایں، وتی فطرت ءَ ظاہر کنگا ایں، آئی ءِ ساز ءِ تہا، وتی زیمر ءِ تہا۔ تو بہرحال ما ہمے گپ ءَ اتاں، شرپداریں اشکنوکاں، زیمر، ساز انسان ءِ ضرورت ایں۔ پرچہ انسان چہ آدگہ مخلوقاتاں چہ مختلف ایں۔ مطلب مثال اے، پس و گوک بہ باں، اشتر بہ باں یا مار و زوم بہ باں۔ انسان ءِ تہا یا جذباتے استیں، آئی ءِ دماغے استیں، آئی ءِ سوچ فکر استیں، انائے استیں، احساسے استیں۔ تو دنیا ءِ توکا ہمے واسطہ انسان اشرف المخلوقات گوشگ بی۔ تو لازم آئی ءَ ساز ءِ ضرورت کپی، آئی ءَ گوشدارگ، قصہ ءِ گون بی۔ تو شرپداراں یک فون اے، بچارے کے مارا فون۔ السلام علیکم پی ٹی بولان۔ وعلیکم سلام، مستر ادا، چے حال ایں؟ درائیں بھاڑ ایں، جوڑ ایں، وش ایں، ہیر مہر ایں۔ جی مقیم شہزاد، وش ات کہ ما گپ مجلسا ایں، بلکیں تو گوش دارگا ئے بلوچی زیمر ءِ بابتا۔ تو زیمر انسان ءِ واسطہ چچو المی انت تئی خیالا؟ زیمر انسان واسطہ مئی خیال ہے کہ نا، تو گوشے کہ بھئی ہر زیمر ایں، ساز ایں، جی۔ اے مختلف ایں بالکل۔ یعنی مئی علاقہ ایں، کوہ سلیمان علاقہ ایں۔ یعنی مری بگٹی علاقہ ایں، مئی ڈیرہ غازی خان علاقہ ایں۔ جی۔ یعنی کہ تو گوشی نا کہ یک نڑ سر ایں یا داستان گوئی ایں۔ جی۔ مئی خیال ایں کہ صرف نڑ سر مطلب اے نہ کہ صرف داستان گوئی ایں۔ جی۔ یعنی نڑ سر ءَ یعنی ہر قسم شاعری است ایں، یعنی دینی ٹوک است ایں، یعنی دومی، یعنی اگر جنگ و جتل باروا ایں داستان است ایں، جی جی۔ یعنی کہ عاشقی ٹوک ایں، اے است ایں۔ باقی اے نا یک قسم ایں مئی علاقہ، یعنی کہ ڈیرہ غازی خان ایں یا اے مری بگٹی علاقہ ایں، جی۔ یعنی کہ مئی رسم و رواج، مئی ثقافت یک ایں۔ جی۔ یعنی بلوچی زبان ءَ اور جعفرکائی یک یعنی کہ صنف ایں، جی۔ شاعری ءَ۔ ہاں۔ جعفرکائی ءَ صرف دو گالیں شاعر گشنت۔ ہاں۔ اور یعنی دو گالیں نیام ءَ اور شاعر ءَ گالوار پورا بیان بیس۔ جی۔ یعنی جعفرکائی دے ہر قسم استاں۔ ہاں۔ یعنی دے دینی ٹوک ایں یا عاشقی ایں، جنگ و جتل باروا ایں۔ ہاں۔ یا یعنی کہ جعفرکائی گال ءَ خیال و حال، یعنی کہ شعر ءَ گشی یا جعفرکائی ءَ نام ءَ اے معلوم بیس جی، جی۔ کہ اے قسم شاعری قوم پٹھان ءَ، ہاں۔ یعنی پٹھان جعفر ءَ رواج داسا۔ ہاں۔ اور او شے ءَ ہمیں پھلو، یعنی اے قوم ءَ پھلوا اے شاعری جہلی بلوچی زبان ءَ داخل بیسا۔ جی۔ اور دراہیں تمن یعنی گال گال بر بہر ٹسا۔ ہاں۔ یعنی کہ زبان زند دراہیں طور طریقہ یک دومی سرا یعنی وسیع اثر ضرور پیدا کھنت۔ لازم۔ ہمیں طور جعفرکائی اے وقت ءَ مئی بلوچی ءَ یعنی کہ کوہ سلیمان بیلٹ ءِ زبان ءَ شاعری ءَ بیس۔ اگر تئی اجازت استے ما ترا چند، جی، یعنی یک، بگوش، بجا۔ یعنی کہ جعفرکئی زبان اور کھیترانی زبان اے یک ہے، یعنی کہ ہچ فرق نہیں۔ جی، جی۔ یعنی کہ جعفرکئی ہے، اے جعفر کی زبان ہے اور دومی ما ترا چند اشعار یعنی کہ جعفرکئی ءَ چے گال نمونہ اے پیم گندے اگر تھاؤ۔ جی، جی۔ کہ ما ترا پیش کنا۔ ہاں، ہاں۔ یعنی یک جعفرکئی کھیترانی زبان ہے۔ جی۔ ہاں، یعنی کہ بالکل پٹھن والا رواج ہے، یعنی کہ یک پٹھن ہے نا، بالکل سٹائل آئی ہے۔ آ گوشی کہ جمعے تی نکڑی سارنگی، تاریاں باجھ پیواندی، تاریاں باجھ پیواندی۔ واہ۔ سارنگی ہر کو واہیندا، جمعہ ہے پٹ جو چاچیندا، جمعہ ہے پٹ جو چاچیندا۔ اے یعنی کہ کھترانی زبان ہے۔ ہاں۔ اور مئی بلوچی ءِ زبان یعنی کہ کوہ سلیمان ءِ بیلٹ ءَ۔ ہاں۔ یعنی کہ سیم بالکل اے آ گوشی نا کہ ہر جور و جفا مختا غریبانی سرا بیغے، واہ۔ غریبانی سرا بیغے۔ نی ہونی انقلاباں کیس چرچا عالم بیغے، او چرچا عالم بیغے۔ واہ۔ واہ ہووے تو پچھے ورنا کھڑو بی روش در کھفتو، کھڑو بی روش در کھفتو۔ واہ۔ سیاہ دے میں جڑا کوچے وطنا سوجھلا بیغے، وطنا سوجھلا بیغے۔ روغ دورے غلامی نی کھڈا وہ جاہلی کھفتو، کھڈا وہ جاہلی کھفتو۔ قلم ہر چھور وا دستیں گو علما آشنا بیغے، گو علما آشنا بیغے۔ برو ہو سال ڈکھانی، منا غے مٹے دل باری، منا غے مٹے دل باری۔ فرشتغ کاغذاں کھاروں شے عرشاں فیصلہ بیغے، او عرشاں فیصلہ بیغے۔ شت و آ بے سمائی دور، کس کسے نوی محتاج، کس کسے نوی محتاج۔ کھفتو پاغ سردارے وڈیرائی۔ باز وش مقیم شہزاد، تئی وشیں توارا تو الہان کو۔ ڈیرہ غازی خان یا کوہ سلیمان ءِ وتی خوبصورتی ءَ کہ جعفری زبان بی، کھیترانی بی، شموزدارانی بی۔ تو ما ہمے گپ ءَ اتیں شرپدار اشکنوکاں کہ ہر علاقہ ءِ ہر دمگ ءِ وتی گالوارے، وتی زبانے، وتی بیانے۔ تو ایشی توکا فرق نیست ایں، باز مردم شن منی بلوچی دگرے۔ زبان ہر علاقہ ءِ ہر دمگ ءِ فرق بی، اے فرق خرابی نہ ایں۔ اے خوبصورتی، زبان ءِ خوبصورتی، زیمر ءِ خوبصورتی، دود ربیدگ ءِ خوبصورتی کہ آئی توکا آئی